دوستو، چونکہ اپݨے دوست مرحوم شفاء اللہ روکھڑی واسطے اساں کٹھ کیتا ہے، سارے دوست کٹھے تھئے سے۔ عرض ہے جو آرٹسٹ، آرٹ دے کئی شعبے ہیں۔ واہ واہ۔ ہک ڳاوݨ نہیں، صداکار وی آرٹسٹ ہے، شاعر وی آرٹسٹ ہے، اداکار وی آرٹسٹ ہے، لیکن سب توں لمبی تے سب توں بہترین زندگی ہے جیڑھی او گلوکار دی ہے۔ واہ واہ۔ واہ واہ۔ کہیں آرٹسٹ the photo ݙیکھسو تے یاد کریسو۔ تے آرٹسٹ ڳاوݨ والا جیڑھے فوت تھی ونڄے، کہیں رکشے تے اوندا گیت چلدا ویندا ہووے، تہاݙے کن سݨسن، تہاکوں یاد آسی۔ او سب توں زیادہ عمر آرٹ دے وچ گلوکار دی ہے۔ ٹھیک، سوہݨی ڳالھ۔ چونکہ اوندا تعلق اکھ نال کائنی ہوندا، ایندا تعلق کناں نال تے ول دماغ تے دل نال ہو ویندا۔ واہ واہ۔ اور ول اے دل، دماغ، کن اتنی فاؤنڈ کریندے او آواز کوں کہ او کہیں جا تے چلدی پئی ہووے، اتھوں پچھاݨ گھندے، اے شفاء اللہ دی آواز ہے، اے عطاء اللہ دی آواز ہے، اے شہزادے آصف دی آواز ہے۔ ہاں سر۔ تو عرض اے ہے کہ ہاں سر۔ او پولیس دے وچ ملازمت کریندا، اگر او ترقی پیندا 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 ایس پی بݨ کے وی وفات پاوے ہا، تاں 2، 4، 5 سالاں بعد بھل ونڄے ہا۔ جیڑھی چیز او بݨ کے، گلوکار بݨ کے ایں دنیا توں فوت تھئے، ہݨ اے قیامت تک اوندے گانے چلدے رہسن، سݨیندے رہسن، یاد وی تھیندے رہسن۔ تے ایندا مطلب ہے کتنی عمر ہے ایں فن دی۔ اللہ کوں غریق رحمت کرے۔ ڳاوݨ دے موڈ تے کوئی نہیں، چونکہ پورے محرم دے وچ اساں ذاکری تے رووݨ پٹݨ تے رہ ڳئے سے۔ اتوں ول اے وی ساکوں سانحہ غم دا مل ڳئے۔ تے دھریجہ صاحب فرمائش پتہ نہیں کتھوں کہیں ذمہ لائی نے۔ دل ذمہ لائی ہے۔ اللہ سئیں اوندے درجات بلند کرے۔ آمین۔ تے میں صوفی نجیب اللہ نازش انہاں دی غزل دے چند شعر سݨوینداں۔ تیݙے ہتھ دی حنا ہوواں ہا، واہ واہ۔ تیݙی اکھ دا کجل ہوواں ہا۔ واہ۔ جیکوں توں گنگناویں ہا سئیں، میں ایہو جھئیں غزل ہوواں ہا۔ واہ واہ۔ زلف تیݙی توں قربان میں، تیݙے چہرے تے لڑکے سدا۔ واہ واہ۔ تیݙے چہرے تے لڑکے سدا۔ واہ واہ۔ کائنی اوقات پر آہدے دل، زلف تیݙی دا ول ہوواں۔ تیݙے ہتھ دی حنا ہوواں ہا، تیݙی اکھ دا کجل ہوواں ہا۔ شرط دیدار سر ہووے ہا، کراں ہا التجا رب اڳوں۔ یعنی ہک دفعہ ݙیکھݨ دی سزا گردن لہائی ونڄے۔ واہ واہ۔ شرط دیدار سر ہووے ہا، کراں ہا التجا رب اڳوں، کراں ہا التجا رب اڳوں۔ منگ کے لاکھاں دفعہ زندگی، ہر دفعہ میں قتل ہوواں ہا۔ تیݙے ہتھ دی حنا ہوواں ہا، تیݙی اکھ دا کجل ہوواں ہا۔ میݙے سر تے بھاویں تاج ہے، ول وی میݙی ہے خواہش ایہا۔ واہ واہ۔ ول وی میݙی ہے خواہش ایہا، ݙیواں بوسے ہا تلیاں کوں میں، تیݙی جتی دا تل ہوواں ہا۔ واہ واہ، واہ واہ، واہ۔ تیݙے ہتھ دی۔ مہربانی۔